Le coronavirus a été révélé en Chine, à Wuhan, il y a à peu près plus de 4 mois. Il s'est révélé le premier cas, je crois que c'était vers novembre 2019. Et ensuite, il a commencé à se propager en Chine, avant de passer en Europe, en Italie, en France, en Allemagne, dans différents pays européens. Le premier cas qui a été signalé chez nous, c'était en février, vers le 25 février. Et le premier cas réel, c'était le 1er mars, qui a été signalé. Nous avons eu le premier décès vers le 12 mars environ. Ce virus est connu depuis très longtemps. C'est un virus qui est en couronne, appelé coronavirus ou COVID-19D. Il est en train de se propager très rapidement dans le monde. C'est un virus qu'il ne faut pas prendre à la légère, comme l'ensemble des virus, vu qu'à ce jour, nous n'avons pas de traitement spécifique pour ce virus. Et il faudrait essentiellement prendre les mesures de prévention de ce virus au lieu de chercher à le traiter. Concernant cette prévention, les mesures sont multiples dans les différents milieux, mais comme nous sommes dans le milieu sportif, je préfère parler à ce niveau-là. Il concerne l'ensemble du staff, qui soit les joueurs, tous les footballeurs sont concernés, le staff technique, le staff médical, le staff administratif, le staff logistique, tous ceux et les accompagnants sont concernés par les mesures de prévention. Ces mesures de prévention, elles sont multiples. Nous allons commencer par les plus simples, bien sûr, sans parler de son diagnostic, comment le diagnostiquer. Il ne faut pas s'affoler, bien sûr, devant chaque toux et devant chaque rhume. Il y a apparemment une phobie de ce virus-là. Donc, le meilleur moyen de commencer à se préserver, c'est le lavage des mains. Lavage des mains avec un savon, de préférence un savon liquide et non pas le même savon. Ensuite, il y a les solutions hydroalcooliques dont le prix a flambé au niveau du marché. On trouve de moins en moins de cette solution et elles sont de plus en plus chères. Vous savez. Donc il n'y a pas mieux que les solutions, que le savon qu'il faut utiliser. On voit les gens porter des bavettes chirurgicales ou bien les FFP212D. Celles-ci, elles concernent en principe le personnel médical qui est en contact avec les joueurs. Les joueurs eux-mêmes ne sont pas concernés par cela, nos joueurs de football. Bien sûr, les joueurs doivent le porter devant le moindre signe d'alerte de ce virus, qui a une symptomatologie qui est connue et qui est multiforme, par une toux sèche généralement, par une fatigabilité, bien sûr, quand il y a une fatigue à ce niveau-là, il faut faire attention, par la température aussi qu'on doit prendre. Devant chaque cas, donc, il doit être pris en charge du côté médical. Concernant leur hygiène de vie d'une manière générale, les joueurs la connaissent, on en parle souvent, tout ce qui concerne leur hygiène de vie. Concernant maintenant l'hygiène qu'ils doivent prendre en considération actuellement, qui est beaucoup plus spécifique concernant ce coronavirus. D'abord, les joueurs ils doivent se prémunir par les mesures que je viens de citer antérieurement. Ils vont certes avoir un programme spécifique, ils vont aussi se fatiguer et tout, il ne faudrait pas qu'ils s'alarment de ce côté-là. Ils doivent surveiller leur température. On nous recommande de la prendre 2 fois par jour, mais moi je pense qu'on doit la prendre 1 fois par jour, c'est déjà pas mal si on arrive à prendre cette température. Et aussi surveiller de le faire à la moindre surveillance, à la moindre faiblesse, à la moindre fatigabilité, anormale pour le joueur, qui sont astreints à ce rythme de travail, ils sont habitués. Ils doivent aussi attirer l'attention du staff médical lorsqu'ils se mettent à tousser. C'est ce qu'ils font déjà. Au niveau de l'USMA, nous avons eu pas mal de joueurs qui ont déjà été alarmés depuis quelque temps pour une simple rhume, ils ont peur du corona, et c'est tout à fait légitime qu'ils aient peur. Bien sûr, il vaut mieux pécher par excès que par défaut. Donc on leur donnera les recommandations, bien sûr, de ne pas s'approcher des personnes âgées, des personnes fragiles, des femmes enceintes, éventuellement s'il est en train de couver chez eux, pour ne pas le transmettre à cette catégorie de personnes qui sont très fragiles concernant ce virus-là. On recommande aussi, bien sûr, le lavage des mains régulier, tel que je l'ai cité avant, de ne pas porter de bavettes chirurgicales à tort et à travers, comme ça, sauf s'ils ont des signes de toux ou d'écoulement ou de picotement au niveau de la gorge. Voilà.
et 6 ans cette température. Mais en portant cela, bien sûr, ils doivent consulter un médecin auparavant. بون السلام عليكم. شنو نقول لك، التعليمات هذه رانا ناخذوها بكل جديه، وين رانا نشوفوا المرض هذا، الفيروس هذا وينتقل بكثره. كما نقولوا ان شاء الله يكون الشعب الجزائري كل واعي بهذه الفتره اللي تمر بها البلاد والعالم ككل. ان شاء الله كما يقولوا يتبعوا تعليمات تاع المختصين، وكل واحد يريح في داره، باسكو الوقايه كما يقولوا الوقايه خير من العلاج ان شاء الله. سي فري، وين تشوف دوكا شغل مع لاري تاع لي زونطرينمون، وين باسكو ما تقدرش وين يكون تجمعات وهذه، كما يقولوا ان شاء الله حنا ناخذوا التعليمات تاع المدربين تاعنا باش نعاودوا نولوا ان شاء الله بكل قوه ان شاء الله. وكما يقولوا البريود هذه مش تاع المرض هذه ما كاش حاجه ابار، كما يقولوا واحد الوقايه خير ان شاء الله. كما يقولوا نكونوا قد الشعب الجزائري كله يكون قد المسؤوليه ان شاء الله، ويا ربي يعافينا ويخلي بلادنا دائما مستوره ان شاء الله. السلام عليكم. الحاجه الاولى يعني هذه ان شاء الله الناس كامل يكونوا واعيين بالخطر تاع هذا الفيروس هذا، انه ماهوش لعبه وماهوش غير كلام. يعني شفنا باللي ادى يعني حتى للموت تاع ناس بزاف. احنا الحمد لله لحد الان في الجزائر انا نظن يعني ان شاء الله مع التوعيه خاصه ما نلحقوش للدرجه هذه، ولو انه الفيروس هذا راهو دخل الجزائر، وعلى بالنا باللي يقدر يتمشى بسرعه لو ما ناخذوش الاحتياطات تاعنا. وهذا الشيء اللي ننصحوا به الناس كامل، الانصار ولا المواطنين ولا اللاعبين ولا يعني تولي سيتويان الجيريان، ماذا بينا الناس كامل تتوعى باللي ما يحقروش هذا الامر هذا، يعطيو له قيمته باش ما نلحقوش يعني الامور اللي لا يحمد عقباها كما يقول لك. ونتمنى ان شاء الله يعني الناس كامل يكونوا في المستوى من ناحيه النظافه، من ناحيه الوعي، من ناحيه الاخر، باش هذا الشيء هذا ان شاء الله ينقص في اقرب وقت ان شاء الله، ولما لا نتهناو منه في اقرب وقت ان شاء الله. هذه يعني بالنسبه لهذا الفيروس هذا اللي ولا هذا المرض هذا اللي راهو حاليا نقدروا نقولوا يعني راهو العالم كامل راهو يعني عايش في رعب وفي خوف. ان شاء الله في اقرب وقت وفي اسرع وقت نتهناو منه ان شاء الله. معاهم في كل يعني من كل الجوانب بطبيعه الحال. احنا علاش جبناهم؟ كنا قادرين نعيطوا لهم في التليفون وكل واحد، ولكن حبيناهم يكونوا معنا باش نتكلموا معهم ونوعيوهم على هذا الامر هذا، بلي ماهوش امر سهل من ناحيه الخطوره تاع هذا الفيروس والمرض بطبيعه الحال. ومن الجهه الاخرى ما لازمش كلاعبين ولا كرياضيين يبقاو حابسين هذه المده هذه الطويله هذه بدون ما يديروا يعني مجهودات اللي تخليهم يعني على الاقل الفورمه تاعهم ما تنقصش بزاف. درنا لهم برنامج ونعطيوه لهم على كل برنامج تاع تقدر تقول تاع اسبوع، ومن بعد نزيدوا يعني نبقاو على اتصال معهم باش يبقاو يعني اون اكتيفيتي. كل واحد يعني انديفيديوالمون، كل واحد وحده اللي عنده امكانيات في الدار ويقدر يعمل بها اللي ما يقدرش يعني يقدر بالك الغابه ولا يعني لي زوندروا وين ما كانش يعني خطوره بالنسبه لهم وكذا، وين يقدروا يخدموا يعملوا يعاودوا يولوا للدار. يعني كل واحد على مقدوره. برنامج اللي يخلي اللعاب كما يقول لك ما يحبش يعني المده طويله، ويبقى يعني يحاول باش الفورمه تاعو يحافظ عليها. درنا برنامج اللي كل واحد يقدر يعني يتصادبط معاه، ما كانش يعني ما سي با كومبليكي، ماشي امور اللي حاجه اللي يعني اي واحد يقدر يتاقلم معاه ويعمل باش ان شاء الله منا لا ريبريز اوفيسيالمون ان شاء الله اللاعبين هذو ما نتعبوش معاهم بزاف وما يكونوش يعني عندهم روتار كبير، باش يكونوا واجدين ان شاء الله الى كملنا البطوله ان شاء الله. حنا الحساب هذا اللي درناه، ودوكا المستقبل ربي اللي عالم واش كاين. حنا نديروا اللي علينا وان شاء الله كل واحد يكون في المستوى، وان شاء الله ما يكون غير الخير ان شاء الله. والله شوف الميساج اللي نقدروا نقولوا انه لازم ناخذوا بعين الاعتبار هذا الفيروس هذايا، ما نستهزاوش معاه.
ليطا الجيريان يعني دار حضر ما نقولوش حضر تجول، حضر صحي بالنسبه للمواطنين. حنا الشيء اللي يهمنا هو صحه المواطن الجزائري قبل كل شيء. صحيح انه كانت في بيرتورباسيون بالنسبه للتوقيف تاع البطوله، ولكن لازم نتعاملوا معها، ما عندناش خير اخر. لازم الكل يعني نكونوا يعني واعيين بالمرض هذا يعني والصعوبه والخطوره تاع هذا الوباء هذايا. نتمنى ان شاء الله انه الشعب الجزائري ككل، ماشي غير المناصرين تاع اتحاد العاصمه، الشعب الجزائري ككل ياخذها بعين الاعتبار وما يستهزاش، وياخذ الوقايه تاعو، سواء دو متر دي ماسك ولا هذاك لو جيل اونتيسيبتيك. هذه هي، ما عندناش حاجه كثيره نقولوها واكثر من هذا الشيء كامل باش نتفاداو فريالمون لا مالادي هذه ولا هذا الوباء هذا. هو بوكو بليس واحد يقعد داخل دارو يعني باش يتفادى كل يعني مام يعني تعس روحك بار مومون، تقدر تغفل غفله صغيره اللي راح تادي بها نفسك وتادي بها عائلتك. نتمنى ان شاء الله انه الناس كامل تاخذها بعين الاعتبار، ما تستهزاش معها، وخاصه بالنسبه لمواقع التواصل الاجتماعي. يعني الاستهزاء اللي راهو يندار، الناس تطيح في الارض، الناس اللي يعني دير الفيش ولا لا كوميدي بهذا الشيء هذايا. نتمنى ان شاء الله انه ما نتوقفوا. ورساله اخرى بالنسبه للتجار اكثر منها، هي يعني بالنسبه للاسعار، لازم نشوفوا روحتنا كمسلمين كانسانيين قبل كل شيء. بيان سور احنا في الاول ما درناش هاد صراحه، يعني ما درناش هاد الحساب. المبادره هذه ولا هاد الفكره هذه جات من عند المدرب منير زغدود، قال انه ما نقدرش يعني كل تليفون نعيط للاعب ونقول له ما تجيش وهاو عندك البروغرام. قال لك نطمن اللاعبين، نتكلم معاهم ونوصل لهم لو ميساج. جو بونس كو هذه الي امبورطونت، ونظن انه كل المدربين داروها بالنسبه للاعبين تاعهم. حنا اون فا ميتر ان بروغرام انديفيدوال بور شاك جوار ان شاء الله. ونا توت لا كونفيونس بالنسبه للاعبين تاعنا انهم حتى هما يعني يديروا هذا البروغرام كما يلزم. هنا تقعد لا كونسيونس دو جوار دو سبورتيف اون جينيرال، لا كونسيونس تاعو التوقيف هدايا ماشي في صالحو. لو تكون يعني اون ريبريز دون 15-20 جور راح تبان ليطا تاع اللاعب، سواء بالنسبه لو بوا ولا لا فورم فيزيك تاعو. نتمنى ان شاء الله انه كل اللاعبين ياخذوها بعين الاعتبار، وما تكونش فيها استهزاء بالنسبه لهذا الامر هذايا.